دوستو، روڈ ہی بݨدا پیا۔ اچھا، ہاں، روڈ ہلی اچھا۔ روڈ اچھا ہویا جنوں، لیکن جا اچھی نہیں بھائی، ہکو پلیس ہے، پہاڑی ہے بس۔ اور اساں لوکل بندے واسطے کوئی اٹریکشن نہیں۔ میں اس کولوں پچھیا، ادھر کیا ہے؟ صرف پہاڑی ہے، آپ جا رہے ہیں، بس آپ کی مرضی ہے، پہاڑی ہے، اور تو کچھ نہیں۔ ٹھنڈیانی۔ بس پہاڑ ݙیکھݨ آئے ہوندے ہیں۔ بندے دا سارے علاقے ادھر ہیں۔ تیرو خان، ٹھنڈیانی، اے رستہ جیڑھا ویندا پیا، ٹھنڈیانی پیا ویندا۔ ٹھنڈیانی ہک ٹھڈی پہاڑی ہے، ایبٹ آباد دے قریب۔ اگر تساں ناں کولوں ہی ظاہر تھیندا پیا بھئی ٹھڈا علاقہ۔ مطلب، اے ایبٹ آباد دے نال ہے، ادھے گھنٹے دا سفر ہے۔ ہاں۔ اے پہاڑ the top ہے۔ ہاں، اے پہاڑ the top. Nathia گلی کنے چنڳی جا ہے۔ ہاں، نتھیا گلی کنے چنڳی جا ہے۔ غفور خان آہدا ٻیٹھے تے۔ ویسے وی ٻہوں سوہݨی جا ہے نتھیا گلی۔ منی منائی جا ہے۔ منی منائی، منی منائی جا ہے، صحیح آکھی۔ سارے آہدے۔ ہاں، عمران خان جو نہیں، تیرے لے رہ گئے، منی منائی ہے۔ منی منائی تاں آپے ہے۔ ہاں۔ او گرمی نہیں گزرا نا۔ منی منائی جا ہے۔ لیڈر۔ ہک میں تاں ڳالھ ݙساں۔ ہاں۔ جیلے عمران خان ہݨ جیل وچ ہوسی نا، he would be a changed man, total changed. ہاں۔ And it is good for the country. جیویں good for him too. Jail وچ ہو۔ جیویں زرداری صاحب آئے ہن، جیویں نواز شریف آیا، they were a changed man. سو اچھی ڳالھ ہے، پولیٹیکل لیڈرشپ سب ریسپیکٹ کرݨی چاہیے۔ I respect every political بالکل، خان صاحب the respect کرݨی چاہیے۔ خان صاحب قربانی ݙیندے پئن جمہوریت واسطے، قوم واسطے۔ جیک وے۔ لیکن ایندے بارے اچھے ریویوز نہیں پڑھے میں۔ اے سی رستہ ہی وے نتھیا گلی دا۔ بھائی جان، اڳوں جھل ٻہو تہاکوں نتھیا گلی دے راہ رستے ݙکھیندے ویندے پئے۔ ݙیکھو۔ ہرنو جھیل۔ ہرناؤ، ہرناؤ۔ اے روڈ کتھاں آیا پئے؟ اے ہرناؤ جھیل۔ ایہو تاں نہیں ویندا پیا نتھیا گلی؟ نہ، نہ۔ تیکوں پتہ ہے؟ روڈ تاں اچھا ہے۔ نہ، نہ، نہیں ویندا پیا۔ گوگل میپ لا ہاں۔ نہ، نہ۔ اساں صحیح ویندا پیا۔ او کتھاں آیا پیا؟ او حویلیاں ویندا پیا۔ اچھا، اچھا، میں سمجھ ڳیا، ٹھیک ہے۔ ایہو نتھیا گلی the road تاں بڑا اچھا ہے، تاں گندا تھیا ودے۔ نہ، نہ، او نتھیا گلی والا او لڳدا پیا۔ پچھ گھنو یار، ایویں۔ گوگل میپ تے ایہو نکلیندا پیا روڈ۔ آئی ہوئے تے پچھے۔ ہاں، پچھے ایہو سی، میپ ہی نکلیندا۔ ہاں، ایہو ٹھیک ہے۔ او حویلیاں ویندا پیا۔ مری روڈ، ایہو روڈ، ایہو ہے، ایہو ہے۔ بالکل ایہو ہے، مری جو بیک نہ آ جا پن، ایہو ہے صحیح۔ او تکیہ روڈ ہے جیڑھا او۔ او حویلیاں ویندا پیا۔ سارا اتھاں کم ہے۔ لیکن مری روڈ اساں ہی۔ اے جناب مری روڈ ہے۔ بھائی جان، تھوڑی جی کمنٹری وی کریندے چلو نا، ایویں ذرا نظاریاں دے بارے ݙسیندے چلو کہ رستے وچ تساں آسو تاں کہ چھلیاں ملسن۔ اے ݙسو کہ درخت کٹیج ڳئے۔ ہاں، درخت کٹیج ڳئے۔ درخت سارے کٹیج ڳئے۔ کوئی ٻہوں درخت ہا۔ ہݨ تاں درخت جیڑھا ہے نظر نہیں آندا پیا۔ ٻہوں گھٹ تھی ڳئے درخت۔ حالانکہ اے ݙیکھو، اے درخت کٹے لاتن سارے، ݙیکھ گھنو۔ اے ݙیکھو سارے۔ کٹے ہوئے درخت ݙکھاؤ۔ اے ݙیکھو، اے سارے درخت کٹے لاتن، اے ݙیکھو۔ اے بلین ٹری سونامی چلایا نے۔ ہاں۔ لیکن او وی بس لوگ اے درخت اڳوں ݙکھائے، اے سارے درخت جیڑھا ہے کٹے پئن سی۔ اے حال ہے۔ اے سامݨے ݙکھیندے چلو۔ اے سائیڈ دے اُتے۔ اے سارے درخت ݙیکھو کٹے پئے نے۔ اے اتنا درخت سامݨے کٹے لاتن یار، ݙیکھ لو۔ ظاہر ہے۔ درخت ویچ ویچ کے، اے سامݨے ݙیکھو، اے سارے درخت کٹے پئے۔ اے ݙیکھو۔ لکڑ ٹال۔ اے لکڑ ٹال سی ݙکھاؤ بھائی جان، لکڑ ٹال ݙکھاؤ۔ کوئلہ بھی دستیاب ہے۔ ہاں، کوئلہ بھی ہے تے لکڑ ہی ہے۔ سارے کم ݙیکھو، اساں پورے ہرے بھرے درخت جیڑھا ہے کٹ کے ٻلیندے ویندے۔ کپ کے تے بھا لا کے تے کولے بݨا بݨا وچیندے ٻیٹھے ہیں۔ تے ول اساں پٹیندے ہیں کہ گرمی گرمی ودھدی پئی۔ اے ݙیکھو، اے۔ 44، 45۔ اے ݙیکھو۔ بجوڑ آرا مشین۔ امان۔ پٹھان بجوڑ دا رائی۔ امان میرا اللہ۔ جی توں مزہ۔ اے ݙیکھو، اے حال ہن۔ ہک پاسوں کنکریٹ دے جنگل اساں جیڑھا ہے بݨیندے آندے ہیں۔ پہاڑیں تے درخت دا ناں نشان کوئی نہیں، ہݨ ݙیکھ گھنو۔ شگران درخت بڑے پیارے ہیں، پائن ٹریز ہیں۔ ہاں۔ اے بھی وہ درختیں والی سین، اے بھی ٹور ݙتے ہی جوان۔ اوئے چکریندا ودے میں توں، اے چاچا، کہیں ویلے کھڑے دی تے کہیں ویلے ٹرے دی۔ ارے وہ لوکل بندہ ہے، ٹورے ہی نا۔ ایویں ہݨ ٹور۔ ݙتے۔ وت مٹھا تھی ڳئے۔ اے ہے جناب۔ فون ودا سݨدے۔ اے ہݨ کیا کرے؟ اوکوں تھوڑی پتہ ہے جو شان ملتان وچ آیا ودن جوان۔ شان گھن کے انہاں دا خیال کراں۔ ساݙا نہ کرے، اپݨا تاں کرے۔ ہاں، اپݨا ہوندی۔ ہاں، کہیں ویلے ایݙے کرے، کہیں ویلے ایݙے، کہیں ویلے مٹھا، کہیں ویلے تکھا۔ اے سامݨے ݙیکھو بھائی جان، اے درخت۔ درخت رہ کائنی ڳئے صرف۔ There's an object on road ahead. اتھاں وی گرمی ہے یار اڄ۔ شدید گرمی ہے۔ ہاں، ٻاہروں ٹمپریچر 35، 36 ہے۔ 35، 35۔ ایں ٹائم 35.5 ٹمپریچر ہے۔ تے نال درخت کپے لاتھن سائیڈیں تے۔ سامݨے پورے درختیں دا چوٹا، کئی زمانے درختیں نال شان آئی وے بھائی، بھریا پیا۔ جی ہاں۔ تہاݙے جی شان آئی وے، پنجاب دی۔ طاہر خان سارے کٹھے، عمران خان دا ٻہوں وݙا شیدائی ہے۔ کوئی اوندے خلاف ڳالھ کرݨ ہی نہ ݙیندا ساکوں۔ تساں پھانسی ݙے کے۔ جے تک ساݙے ہتھ نہیں ونڄ سڳدے، اتھاں درخت بچے کھڑے۔ ہاں۔ یا ٹاپ تے۔ بالکل صحیح ہے کہ جتھاں ہتھ نہیں ویندے، اتھاں چار درخت نظردن۔ لیکن ورنہ صفائی ہے۔ ورنہ جتھاں ساݙی رسائی ہے، اتھاں صفائی ہے۔ یہ آگے دیکھو، اتھاں تھا۔ GPS signal lost. اور ݙکھاؤ بھائی جان۔ اے جناب پہنچ ڳئے ہیں۔ اے تہاکوں اتے درخت نظر آندے پئن، لیکن ٻہوں گھٹ ہن، ٻہوں گھٹ درخت ہن۔ اڳے اچھا۔ بڑی تلے لائن ہے۔ اے جناب۔ آٹو پے فل کر ݙے۔ یار بند کر ݙیو نا۔ اے سئیں ݙوجھی قسط۔ ایبٹ آباد توں نتھیا گلی دا رستہ۔ اڳوں تہاکوں حال حویلہ جیڑھا ہے تہاکوں ݙیسوں۔ ایں توں بعد اڳوں دی کہانی اڳوں۔